كورات هذا تلتس channel سلامات مستر زيل هزانات زمانو زتالو عقمي إنجليزيا نخون نعلمهم تمرتها فيديوهات بمدلاو حقست مصحفتي بمدلاو لعل سعر ناقوري لكم سلازي زي نا كل كباصح هزانات كتقاملهم كلوتلهم عقمهم كعبيلهم يوتيوب channelنا تيك توك accountنا مستر زيل إيديك سبسكرايب لايك شير فولو بمقبار مستر زيل صحفوا مصحفتي زيل سبوكن انجلش فوليوم 1 كاب كيجي جميرهم زلو هزانات زرربن كخلولا استدالوت مصحف زيل سبوكن انجلش فوليوم 2 كاب حامشا كفل لعو زلو هزانات زرربن كخلولا استدالوت مصحف زيل انجلش كاب كيجي جميرهم زلو هزانات ساينساو ميلان نابا نكخلولا فونولوجي ويناي دمص ساينس مسرت غير استدالوت مصحف زيل جرامر زيل ساينس بمعداقنا ولدك باصح اجامم يبركتو لما انتي كاز حلف زقصله فاميلي ريليتد اكسرسايز حزنا مصينا لنا فاميلي ريليتد اكسرسايز حزنا مصينا لنا so let's go the son of someone's uncle the son of someone's uncle someone's uncle تاي مالتي uncle انت قايلنا نيرنا uncle حاوبو ويكعا اكو إلنا نيرنا نبوي حاو نعاي حاوبو يبهل ندي حاوا اكو يبهل سلاز بإنجليزية انت يبهل uncle يبهل uncle ندينا حاوا نبونا حاو uncle my uncle إلنا نصوب so the أجنتا يتبلا number 1 the son of son مالت ودي ولاد مالتي so the son of someone's uncle نكوناس ودو نحاوبونا ودو نعنا انتاينا ايو انتاي نحاوبونا ودو نكونا ودو نعنا انتاينو له نبتقرنيا نحاوبي ودو نعاي ودو حاوبي يولو نكوي ودو ودكو يولو هذا انجزنيا قد نتي يفلن نقلتيهم حدا حينتيو كازن يبها so كازن مالت ودي حاوبو مالتي ودي اكو وني خون ودي حاتنا وني خون ودي امو وني خون حاتنا ودي حفتنا يا so ودا نحفتنا نا ودا انت يبال كازن نحفت بونا ودا كازن يلنا نزوع so كازن مالت ودا حاتنا ودا امو ودي اكو ودي حاوبو so كازن 4 يوم يزخون مالتي so ودا حاوبونا ودا كونا ودا مونا ودا حاتنا كازن يلنا نزوع انجليزياس ناي قال صقم قدلو انتي نزخل حدث اب تግርኛ ወደ حاوبو ወደኮ ወደምና ምናላ ማዓስምና ነው ጸሉ ስለዚህ اب እንግሊዝኛ ግን አይትልኮም ይል ይመስለን احنا خير يخمنا لدي نخلن تمر بلحن سميمنا ስለዚህ ወደ حاوبو ወደኮ ወደ حاتنا ወደሞን ዘን ኩሎም حنط عليها مزاويته سخاتا كذب okay the daughter of someone's aunt aunt انتايلنا نيرنا نبونا حفتو ندينا حفتا نبونا حفتو امو تبال ندينا حفتا حاتنو so aunt امو ويكا حاتنو يخون زحتو زي اقلنا the daughter of someone's aunt daughter انتاي مالتيا انستيتي ولاد مالتي سلازي أنتنا لا حاتوننا ويكعمونا ناتا غوالاسي نايموي غوالا نعين تايئيا تايلي صوعا نحاتنا يغوالا خن تايلي صوعا استيل كازنيا
ስለዚህ ጓል ሓትኖ ጓል እሞ ጓል ሓወቦ ጓል እኮ እዞም ኩሎም እውን ከዝን ኢልና ንፅውዕ እዞም ኩሎም እውን ከዝን ኢልና ንፅውዕ ስለዚህ ጓል ኣንስተይቲ ውላድ ጓል ኣንስተይቲ ውላድ ናይ ኣሞና ወይ ናይ ሓትነና እውን ከዝን ኢልና ንፅውዕ ሓወቦና ኣኮና ዝወለዳ ኣንስተይቲ ጓል እውን ከዝን ኢልና ንፅዋዕ ባይ ከዝን ክበዝሕ ትርጉማታ ትገርም እያ ብጣዕሚ ስለዚህ ከዝን ማለት ጓል ሓትኖ ጓል እሞ ጓል ሓወቦ ጓል እኮ ይኸውን እዩ እንደገና ከዝን ወዲ ሓትኖ ወዲ እሞ ወዲ ሓወቦ ወዲ እኮ እውን ይኸውን እዩ ማለት okay the next the son of someone's son እንታይ ማለት እዩ the son of someone's son the son of someone's son ወደይ ኣሎ ተወደይ እንድሕር ወሊዱስ እትወዱ ንዓይ እንታይ እዩ ወዲ ወደይ ይዝባል ኣነ ወደይ ወዲ ምስ ወለደት ትወዱ ንዑ ንዓይ እንታይ እዩ ወዲ ወደይ ይዝባል ብትግርኛ so በእንግሊዝኛ ግን ግራንድ ሳን ይባል ግራንድ ሳን ስለዚህ ግራንድ ሳን ማለት እንታይ ማለት እዩ ወዲ ወይ ከዓ ወዲ ጓል እውን ይኾን ስለዚህ ጓለይ ዝወለደቶ ትወዲ ውላዳ ንዓይ ወዲ ጓለይ ይዝባል ብትግርኛ በእንግሊዝኛ እንታይ ይዝባል ስቲል ግራንድ ሳን so ግራንድ ሳን ማለት ወዲ ወድና ወይ ከዓ ወዲ ጓልና እንታይ ኢልና ንፅውዖ ግራንድ ሳን so ግራንድ ሳን ማለት ማለት ወዲ ወድና ወይ ከዓ ወዲ ጓልና ዝኾነ ከምዚ ኢልና ንፅውዕ so ንሕና እውን ወዲ ወዶም እንተኾይና ወይ ወዲ ጓሎም እንተኾይና ነቦጎታትና we are our grandson or you are your grandmother's grandson okay the daughter of someone's daughter ስለዚህ ኣነ ጓለይ የላ እታ ጓለይ ዝወለደታ ጓላ ንዓይ እንታይ እያ ብትግርኛ ጓልይ ይዝባል ኣነ ጓለይ የላ እታ ጓለይ ዝወለደታ ከዓ ንዓይ እንታይ እያ ትባሃል ጓልይ ይባሃል በእንግሊዝኛ በትግርኛ በእንግሊዝኛ ግን እንታይ ይባሃል ግራንድ ዳውተር so ግራንድ ዳውተር ማለት ጓለይ ዝወለደታ ጓላ ኦር ንጓለይ ጓላ ማለት ስጥራሕ እውን አይኮንም ንወደይ ጓል እውን ወደይ ዝወለዳ ቆልዓ ንዓይ እንታይ እያ ጓል ወደይ so still ግራንድ ዳውተር ይብላ ንዓው ስለዚህ ግራንድ ዳውተር እንታይ ግራንድ ዳውተር ማለት ጓል ወደይ ወይ ከዓ ጓልይ ማለት እዩ ስለዚህ ግራንድ ዳውተር ክንብል ከለና ውላድና ተባዕታይ ድዩ ኣንስተይቲ ግን እሳቶም ዝወለድዋ ኣንስተይቲ ጓሎም ንደቅና ግራንድ ዳውተር ትባሃል ተባዕታይ ወዶም ንደቅና ግን ግራንድ ሳን ይባሃል so ካዝን ግን ጓል ሓትኖ ጓል እሞ ጓል ሓወቦ ጓል እኮ ወዲ ሓወቦ ወዲ እኮ ወዲ ሓትኖ ወዲ ኣሞ ከዝን ኢልና ንፅውዕ so ክብራት ተኸታተልቲ እዚ ቻናል ከመይ ትሪእዎ ኣለኹም ፕሮግራምና ዘለኩም ርእይቶ ካፉልና እንተፈቲኹም ከዓ ኩሉ ክባፃሕ ዩቲዩብ ቻነልና ሚስተር ዚል ኤዱክ ቲክቶክ አካውንትና ሚስተር ዚል ኤዱክ ሰብስክራይብ ላይክ ሼር ፎሎ በመግባር ሚስተር ዚል ጽሕፍዎ መጽሐፍቲ ዚል ስፖከን እንግሊሽ ቮሊዩም 1 ካብ ኬጅ ጀሚሮም ዘሎ ህፃናት ዝርርብን ክኸልሉ ዚል ስፖከን እንግሊሽ ቮሊዩም 2 ካብ 5 ክፍሊ ንላዕሊ ዘለው ህፃናት ዝርርብን ክኸልሉ ዚል እንግሊሽ ካብ ኬጅ ጀሚሮም ዘሎ ህፃናት ሳይንሳዊ ሜላ አናባ እንግሊሽ ንክኸልሉ አስተዳለወ ዚል ሳይንስ ዚል ግራመር በመዕዳግ ናብ ወለደ ክባፃሕ እጃሞም የብርክቱ ቀጻላይ እስከ አንራኸብ ዳሓን ቀኒ